سبحان الله ما شاء الله تمہیں جو بھلا روڑی ہے بھلا روڑی ہے آیا سن تے شہر جا جی بڑے میں بڑی مسجد آ شہر جا ان میں اج نماز نصیب تھی ماشاءاللہ السلام علیکم دوستو سن سلامت سات سلامت پان اج شہر جا جی بڑے میں بڑی مسجد نماز پڑھن دے ویندے تاں سان بالکل شیئر کرنا سن شہر جاری ولی مسجد ماشاءاللہ ترکست منا اسٹائل میں لکھی آیا شہر جاری منا دبئی جی شہر جاری وڈے میں وڈی شہر جاری وڈے میں وڈی مسجد ماشاءاللہ ودیک تے ماشاءاللہ دیدار کرائیں دا تاں کے وہ تنہا کون ہے اللہ هو بادشاہ وہ کون ہے मेहरबान वो कौन है अल्लाहु अकबर क्या ऊंची शान है अल्लाहु अकबर उसकी सब निशान है अल्लाहु अकबर सब दिलों की जान है अल्लाहु अकबर अल्लाह हस्बी रब्बी जल्ला ماشاءاللہ سائیں مسجد کے ساموں مسجد کا نظارہ ساموں نہ ڈس لگو تھا ہاں پارکنگ ہرن وارا ہوں ساموں مسجد کے انشاءاللہ مسجد جی انٹرنس یا گیٹ نمبر پہروں تا داخل تھیا تھی اسا ساموں مسجد کا نظارہ ماشاءاللہ زبردست ماشاءاللہ الحمدللہ تاں کیرن سا پن فرض عطا کیو سی ہن تاں کے باہر اندر جا خوبصورت نظارہ دکھاریا سی یہ باہر جو نظارہ ماشاءاللہ پیروں گے تے تاں من اندر اچن ونن یہ ماشاءاللہ دسون تے تقریبا اسیں جو 25000 کھا متھے من مسجد میں نماز پڑھی سکن تا رش دسو تے کے بیا ماشاءاللہ ساموں سب مانو کچھ باہر پڑھیا کہیں اندر پڑھیا ماشاء اللہ زبردست ماشاء اللہ وہ تنہا کون ہے اللہ هو اللہ بادشاہ وہ کون ہے اللہ هو اللہ مہربان وہ کون ہے اللہ هو اللہ
2014 में जो कम स्टार्ट थियो हो 2019 में माशाल्लाह ही तैयार थी वही तकरीबन 300 मिलियन दरम इन पे खर्च कर लिया।